دروت و درہبات شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپمنداں، مرچی من جہد کناں کہ شبین و چہر ءِ بابت ءَ شمارا چیزے سرپدی بدیاں کہ بلوچی شاعری ءِ توکا گیشتر اے کارمرز کنگ بنت۔ دوستاں، شبین ءَ ماں اردو ءَ تشبیہ گوشنت کہ بندرا عربی ءِ گالے۔ ایشی ءِ مانا و بزانت گونگ و یک چیزے ءَ دگہ چیزے ءِ گونگ و درور لیکگ۔ علم بیان ءِ ردا یک چیزے کہ ہاسیں صفتے ءِ حسابا یا آئی ءِ گونگ و رنگ ءِ حسابا دگہ چیزے ءِ گونگ لیکگ بہ بیت، تہ آئرا شبین یا تشبیہ گوشنت۔ بندرا شبین ءِ مانا و بزانت مثال و درور دیگ انت۔ یک مردمے یا یک چیزے ءَ آئی ءِ ہاسیں شری و جوانی ءِ حساب ءَ یک دگہ انچیں مردم یا چیزے ءَ گوں درور دیگ بہ بیت کہ آئی ءِ ہما جوانی و شری درستانی دیما ظاہر و پدر بہ بیت، تہ آ شبین یا تشبیہ گوشگ بیت۔ مثال ءِ برا ما گوشیں کہ چک ماہ ءِ وڑا انت، تہ اے شبین گوشگ بیت، چیا کہ ماہ ءِ حسن و دروشم یک راستی۔ اگاں اے گپ ءَ ما ماہ ءِ شبین ءَ دئیگ ءَ ابید ہم گوشگ بہ بیت کہ چک زیبداریں، بلے گوں شبین ءِ ہواری ءَ ہمے ساڑا و سپت ءِ تہا وش بیانی و زیبائی کیت۔ ہمے وڑا اے گوشگ کہ علی شیر ءِ وڑا بہادرے، ہم شبین ءِ یک درورے۔ چیا کہ شیر ءِ بہادری و دلیری ءِ ہر کس منوگر انت و ایشی ءِ مول و مراد علی ءِ بہادری و دلیری پدر کنگ انت کہ ہمے بہادری و دلیری علی و شیر ءِ دوئینانی کرا ہست انت۔ انچش انت اندرا تئی ترانگ ءِ ٹپ، چو کہ پل سہریں ماں آپ ءِ سپرا۔ اے مراد ساحر ءِ شعرے، چو کہ پل سہریں ماں آپ ءِ سپرا۔ اے شعر ءِ تہا ماں اندرا دوست ءِ ترانگ ءِ ٹپ گوں سہریں پل ءَ شبین دئیگ بوتگ کہ آپ ءِ سربرا سرترپل انت و ظاہر انت۔ ادا دوست ءِ ترانگ ءِ ٹپ مشبہ و سہریں پل کہ ماں آپ ءِ سربرا انت، مشبہ بہ انت گوشگ بیت۔ مشبہ بہ۔ اے شعر ءِ تہا چو کہ، لفظ چو کہ تشبیہ ءِ آ ارزشت ءَ گیش کنت۔ شبین تشبیہ ءِ دگہ لہتے درور سیل بکنیت۔ تو منارا چو ساہا شپ جتائی ءِ دوست ئے، پرچا کہ تئی دروشم دوست ءِ مہپرانیگ ایں۔ مراد ساحر ءِ شعرے ات۔ یا کہ من پہ ہوشام ءِ غماں یک زدگ و روچ زبہار۔ عطا شاد گوشیت، من پہ ہوشام ءِ غماں یک زدگ و روچ زبہار، چو گشانے کہ گلا مچکدگ ءَ تاب کتگ۔ یا کہ پدا عطا شاد گوشیت کہ اے تئی ماپر ءِ شنگگ چو سمین مسکینا، اے تئی ماپر ءِ شنگگ چو سمین مسکینا، تو نزانئے کہ چہ درینیں من دلاں شنگینتا۔ یا کہ بامی استار گوشے گل پری ءِ چہرگ جنت۔ نوں ما چاریں تشبیہ ءِ باسک و بہر کجام کجام آں۔ اولی مشبہ، ہما چیز کہ دگہ چیزے ءِ گونگ لیکگ بہ بیت، آ مشبہ گوشگ بیت۔ انچو کہ درورانی تہا برزا ما شعرانی چے دات، مثال دات و انچو لہتے گپ گوشت کہ آن تہا چک و علی مشبہ انت۔ دومی مشبہ بہ، ہما چیز کہ گوں آئی ءَ دومی چیزے تشبیہ دیگ بہ بیت یا مشبہ ءَ گوں ہما چیز ءَ تشبیہ دیگ بہ بیت، آ مشبہ بہ گوشگ بیت۔ سیمی، حرف تشبیہ، ہما لفظ یا گال کہ یک چیزے ءَ را دومی چیز ظاہر کنگ ءِ ہاترا کارمرز کنگ بیت، حرف تشبیہ گوشگ بیت۔ پہ درور ءَ برز ءِ شعرانی تہا چو، چو کہ و گوشے حرف تشبیہ انت۔ و ہمے وڑا، وڑا ڈولا ہم کہ استیں کاں شعرانی تہا ہم کہ استیں حرف تشبیہ گوشگ بنت۔ وجہ تشبیہ، وجہ تشبیہ ءِ مول و مقصد ہما شری کہ آئی ءِ سوب ءَ مشبہ گوں مشبہ بہ ءَ شبین دئیگ بہ بیت۔ پہ درور ءَ ماہ ءِ وڑا شررنگ ءِ تہا شررنگ وجہ تشبیہ انت۔ بزاں شررنگ ءِ گال وجہ تشبیہ انت۔ ہمے وڑا شیر ءِ وڑا بہادر ءِ تہا وجہ تشبیہ بہادری انت۔ نوں ما دیمترا رویں غرض تشبیہ چاریں کہ غرض تشبیہ چی؟ ہما مقصد و مول کہ آئی ءِ ہاترا شبین بزاں تشبیہ دیگ بیت، غرض تشبیہ گوشگ بیت۔ پہ درور، چک ءِ شررنگی ءِ پدر کنگ ءَ غرض تشبیہ گوشنت، ہمے وڑا علی ءِ بہادری ءِ ظاہر کنگ ءَ ہم غرض تشبیہ گوشنت۔ بزاں بہادری و شررنگی غرض تشبیہ۔ چہر ما چاریں نوں چہر یا استعارہ چی؟ دیما رویں۔ علم بیان ءِ تہا چہر استعارہ ءِ لفظ چہ عربی ءِ مستعار ءَ در اتکگ کہ ایشی ءِ بزانت و مانا وام زرتگیں، پچ گپتگیں، بدل زرتگیں۔ اے گالبند اصطلاح ءِ ردا وہدے کہ لبزے وتی مجازی مانا ءُ بزانتانی تہا انچو کارمرز کنگ بہ بیت، آئی ءِ راستین و مجازی مانا و بزانتانی تہا شبین بزاں تشبیہ ءِ سیادی بہ بیت، تہ آئی ءَ چہر بزاں استعارہ گوشنت۔ شرپنداں، چہر استعارہ چی و لبزانکی درشانی ءِ ہاترا چیا اژدری انت؟ نوں ما اے چاریں۔ چہر ءِ جند چہ یک مہرانکی کیفے ءَ سرریچ انت۔ اے ہما چیز انت کہ زند ءَ را یک نوکیں مانائی بکشائیت۔ ہیال یک مزن ارزشتیں راستی یے۔ ایشی ءِ بازیں رنگ و دروشم انت۔ مارشت و جوزگ وتا ہیال ءِ رنگ ءَ رج انت۔ ہمک ہیال ءِ جند وت گوں ابرم ءَ ودی نہ بیت۔ ایشی ءَ نہ ما دیست کنیں، نہ اشکت کنیں، ننکہ تامے چشت کنیں و ننکہ دستی جت کنیں۔ ہیال آجو انت، شاعری گوں ایوکا لبزاں کنگ نہ بیت۔ ہیال مارشت و جوزگاں چہ شاعری بیت۔ استعارہ یا چہر نہ بوتگین ءَ بوتگین کنگ ءِ نام انت۔ دری یا ہمک روچی دنیا ءَ ہرچی گوشگ و پدا ہرچی آئی ءِ مول و مقصد زورگ نہ بیت۔ اے چہری بزاں استعاراتی دنیا ءِ تہا بوت کنت۔ دیم پہ دیم ءِ راستی ءَ ما پیری و کماشی ءَ بیگاہ گوشت نہ کنیں۔ اگاں مارا یکے گوشگی بہ بیت کہ اے تئی پیری انت، ایشی ءِ جاگہ اگاں ما اے بگوشیں کہ نوں تئی روچ بیگاہ انت یا نوں تئی زند ءَ وتی روچ بیگاہ کتگ انت، تہ مانا و بزانت کجا تہ کجا روت و سر بیت۔ حالانکہ اگاں بچارئے تہ اے گپ راست انت کہ پیری زند ءِ بیگاہ انت، پمیشکا گوشنت کہ چہر یا استعارہ ہیال ءِ بور ءِ تاچگ ءِ نام انت۔ نوں ہیال چی یے و ایشی ءِ گوں چہر یا استعارہ سیادی چی انت؟ راستی ایش انت کہ لبزانکی ساچشت ابید چہ ہیال بزاں تخیل ءَ بوت نہ کنت۔ بزاں چہر ہم ہیال ءِ محتاج انت۔ ہیال نکان ءِ کماہگ و آئی ءَ رد و بند کنگ ءِ نام انت۔ کولرج ہیال ءَ را ازم ءِ ارواہ لیکیت۔ چہر، استعارہ، ہیال ءِ سازتگین انت۔ چہر ہما تاگت انت کہ چیزانی تہا ہمبندی و ہمگرنچی ودی کنت۔ چہر ءِ تاگت چہ ہاوند ءِ نیمگا یک گران بہائیں ٹیکی یے۔ پمیشکا ارسطو ءِ گپ باز ارزشت کرزیت کہ گوشیت کہ بوتنی بزاں امکانی جاورال ءِ سیادی گوں چہر یا استعارہ انت۔ ہما بنشت کہ چریشی ءَ ارسطو ءَ چہر بزاں استعارہ ءِ ماڑی مک کت، لونجائنس چہر یا استعارہ شاعری ءِ ہاترا سینگارگ ءِ چیزے لیکیت۔ وہدے کہ ارسطو چہر ءَ شعر ءِ جوہر ہم گوشیت۔ شمس الرحمن فاروقی ءَ راست گوشتگ کہ لونجائنس ءِ کرا چہر ایوکا پہ شاعری ءَ سینگارگ ءِ چیزے نہ انت۔ یک شاہزانتی بزاں فلسفیانہ راستی ہم۔ چہر کولرج و ورڈزورتھ ءِ کرا یک مہرانکی جنزے ءِ بنشت جوڑ بیت۔ ارسطو گوشیت کہ رسانک ءِ وسیلگا یک ناآشنائیں چیزے ءِ ودی بوگ چہر بزاں استعارہ انت۔ چہر ءِ درور ءَ ارسطو چار گالرد نبشتہ کنت۔ منی جہاز ادا اوشتاتگ۔ یا دگہ درورے، میران ءِ کارکرتانی کساس 10 لکھ انت۔ مراد ءِ زہم ءِ ساہ شت۔ لانچ آپ ءَ برگ ءَ ات۔ اوشتگ، نندگ، پاداہگ ساہدارانی سپت انت۔ وپسگ، نندگ یا اوشتگ بنی آدم ءِ کار انت۔ جہاز ماں تیاب ءَ لنگر بیت۔ ادا لنگر بوگ ءَ اوشتگ گوشگ بوتگ۔ اے گپ ءِ زیبدار کنگ ءِ ہاترا چہر بزاں استعارہ ءِ کارمرز کنگ انت۔ میران ءِ کارکرتانی کساس ہم 10 لکھ نہ انت۔ 10 لکھ ءِ مول و مقصد کساس ءِ گیشی انت۔ زہم ساہ نہ کشیت۔ زہم ءِ کار برگ انت۔ ہمے حساب ءَ لانچ آپ ءَ برت نہ کنت۔ آپ ءِ برگ بزاں آپ ءِ یک کر کنگ ءِ بزانت ءَ کارمرز کنگ بوتگ۔ اے کل چہر بزاں استعارہ انت۔ مبارک قاضی یک جاگہے گوشیت، ماہکان جنزگا انت گوں نقشیں ندارگاں، من آگہی رند پداں واب کپتگاں۔ ہمے رنگا منیر مومن گوشیت، دمانے پہ منا اتکے زرنت دل و دنیا، اے روچا کاپر ءِ جمکے ءَ مان جنگ لوٹاں۔ و پدا عطا گوشیت کہ ماہ ءِ سر بیت کہ روچ ءِ تھا، زند ہر جاہ کہ بیت تہنا بیت۔ دوستاں، زیبداریں چہر یا استعارہانی تراشگ ہر کس پہ دیم ءِ کارے نہ انت۔ بزاں ہر کسے کارا کت نہ کن۔ نوک و نایابتیں چہرے ءِ ساچگ کسے چہ کسے ءَ دربرت نہ کن۔ ارسطو ءِ اے گپ روچ ءِ مروچی کسے ءَ رد کت نہ کتگ کہ چہر ءِ سیادی گوں بنی آدم ءِ ابرمی بودشتان انت۔ ماں بلوچی شاعری ءَ تاں زمانگاں چہر بزاں استعارہ کارمرز کنگ و بیت، بلے چشیں بنگپانی سرا بحث و باوست نہ بیت۔ دنز کہ چہ سوتکال ءَ بجنت سہباں، آرتگ انت لٹیگاں مڑوکیناں۔ یا کہ تراپ کنیں ترمپاں من گل ءِ دیما ترویتگ۔ ملا فاضل۔ شرپمنداں، ما کمکے کلاسیکل شاعری ءِ نیمگا نگاہے جت، نوں ما پدا کہ استیں اے وتی سرحالا جیڑیں کہ چہر ءِ گوں شاعری ءَ سیادی انچوش انت، انچو کہ ارواہ و جان ءِ سیادی۔ الطاف حسین عالی ءِ گوشگ انت کہ اگاں شعر ءِ تہا چہر بزاں استعارہ کارگرگ مہ بیت، تہ شعر شعرے نہ بیت، انچائیں گپے بیت۔ ہمک چہر ءَ وتی یک بنشتے بیت۔ ہمک روچی گپ و تران ءِ تہا آپ ایوکا نوشگی یا تن پروشگی چیزے۔ ہمے آپ وھدے لبزانکی ساچشت ءِ تہا کارمرز بیت، تہ ایشی ءِ مول و مقصد زند بیت و باز جاگہ ہمے آپ غیرت ءِ ہاترا ہم کارمرز بیت۔ بلوچ گوشنت، پلانی ءِ چماں پٹے آپ مان نیست کہ وتی برات یا گوار ءِ بیرا بگیپت۔ بزاں بے غیرتے۔ و ہمک لبز یک مرتگیں چہرے۔ بزاں اگاں آپ ایوکا تن پروشگی چیزے بہ بیت، تہ ہمے آپ مرتگیں چہر بزاں استعارہ ئے۔ بلے ہمک لبز ءِ تہا چہر جوڑ بوگ ءِ بودشت ہست۔ شاعر کہ یک لبزے ءِ تہا ارواہ مان کنت، تہ آئی ءَ یک نوکیں داب و دروشمے ساچیت۔ ہمے رنگا یک نوکیں چہرے زندگ بیت۔ منیر مومن ءِ شعرے دلگوش کرزیت کہ برے یک حاجتے ساہاں، برے نوکیں غمے ویناں، منا درمان بریپینیت و دردے من بریپیناں۔ حاجت ءِ ساہگ یک نوکیں چہرے۔ اے نوکیں طلب ءِ دارگ یا نوکیں کشک یا روگ ءِ چہر بوت کنت یا نوکیں رہبند یا درگیجگ ءِ توجیلی بوت کنت۔ ادا حاجت، درمان و درد چہر جوڑ بوتگ انت۔ اگاں پہ چشی ءَ چارگ بہ بیت، حاجت و ساہگ نہ بیت، غم مینگ نہ بیت و نہ کہ درد ریپینگ بیت۔ بلے ہمے شعر ءِ زیبائی انت، ہمے چہر انت۔ ہمک نوکیں چہر بزاں استعارہ زند ءِ یک نوکیں تجربگے، شاعری گوں تجربگ ءَ توانا بیت و ہمے تجربگ کہ چہر ءِ کالب ءِ تہا کیت، تہ مانا و بزانت ءِ دنیائے آباد بیت۔ چہر لبز ءِ اسرار و رازانی شوہازگ ءِ نام۔ عطا شاد گوشیت، ماہ ءِ سرا رستگ کہیر، ماہ ءِ سرا رستگ کہیر، سبزیں کہیر، سبز انت و سیاہ تاک نہ بیت، چو ایوکی ءَ تلوسیت۔ جہل ءِ زمین نندانی عمریں مدتانی گلہ انت۔ سبزیں کہیر، سبزیں کہیر، باگیں بہشتانی زہیر، زند ءِ جلیں گرانی ءِ ارواہ ءِ سوچوکیں لوار، لالیں سدو ءِ ترانگ ءِ جنت زباریں چلگ انت۔ ماہ چو یلیں کیا بزاں سبزیں کہیر۔ ناما سلیمان زادہاں، پہ واہگا تحت روان ءِ واجہاں، پہ شاہ پریانا زراں، پہ زر تلاہیں مہپرے شوہازگا، چو وت سچیں آبریشمی ٹالا براں، چو کوہ کاف ءِ گوندوا، چو بوہ بوہ آدمی، اچ وت بزاں، اچ وت بزاں۔ ہے مئے ہیالانی براک۔ بیت آزمان مہر ءِ گدار ءِ کلہ انت۔ ہپت آزمان مہر ءِ گدار ءِ کلہ انت۔ بہر انت بلے 77 سریگا بدن۔ شرمندہ، مرچیگیں ہاترا ہمینچو بس انت، وتی کستر اسحاق خاموش چہ شما موکل لوٹی، بلے اگاں شما مئے چینل تنیگتا سبسکرائب نہ کتا، تا ایشیا الما سبسکرائب بکن، تانکہ مئے ہاؤکیں مراگش شمارا سر بباں و اے مراگشاں گوں وتی دگہ دوست، سنگت و برات و ہما ہمگنگل کہ ہستاں کہ آ لبزانکی و بواگے داراں، گوں آہاں شنگ و تالان بکنے۔ وتی کستر اسحاق خاموش موکل بیتیت، پاکیں ہاوندے میار باوٹیت۔